اکرن ۾ گم لڳو پيو آهي ۽. اسان جي مٿان. اسان جي مٿان شفقت جو هٿ ڪڏهن ڦيريندين ها؟ قبر ۾ وڃڻ کان پوء؟ منهنجو مطلب آهي ته چاچا هاڻي ته ڪا مهر جي نظر ڪر نه اسان ڇورن ڇنن تي. اڙي اها به چئين ٿو لوسي، پهريون اهو ٻڌاء ته هي چڪڻي ڳجهو ڪير آ؟ هي؟ ها. نٿو سڃاڻيس؟ آهي اهو آهي نه. جيڪو هوء پڙهي آ نه ذهن ان ۾ ها چئو. اڙي اها به ڪئين ٿو لوسي، پهريون اهو ٻڌاء ته هي ڪير آ چوپڙي ٻڇو؟ هي؟ ها. هن جو تعارف به ڪرايان ٿو، ڪرايان ٿو هن جو تعارف. ادا قيصر هي ٿئي منهنجو ٻيو نمبر چاچو رٽائر ماستر سليمان. هاڻ ته کڻي بسڪوٽ ئي گهري آ اٿس. منهنجو مطلب آ ته سائين وڏو پهريون پنهنجي دور جو خطرناڪ ماڻهو ٿئي. ها سائين ها وڏو خطرناڪ. اسڪول ۾ ڇورن کي وٺندو جو ائين مار لاء اباڻي ته ائين ئي رڙيون سڀ ٻڌندا ها سائين سڄو ڳوٺ. اسان کي به ٻا اسڪول ان ئي مار ڇڏائي. پهرين درجي کان پوء جيئن ئي ٻئي درجي ۾ ان ظالم جي رخ چڙهياسي ته ڏونء جي گهوڙي جي ڪري اسان جا ڪنڌ ئي کڻائي ڇڏيائين. اهڙو ڪٽڪو ڏنائين، اهڙو ڪٽڪو ڏنائين جو مان چيومانس، ايڪ ڏون ڏون هي اسڪول هي تون، اسان هلون ايندا ٻا. اهي ڏينهن اهي شينهن. وري نه اسڪول جو منهن ڏٺوسي. هي قيصر ادو قيصر. قيصر؟ ائي نه سڃاڻيس جڳ مشهور قيصر قرآني جڳهن جو واپاري. اي ماڻهو بڪواس ٿا ڪن قرآن سون مان اهڙو ڪاٿي آهيان مان ته سون جهڙو سچو صاف ۽ کرو آهيان. منهنجو خيال آ هڪ دفعو ها ڪر ٺهي ٿا پئون. اڙي ڇا جي ها ڪيان. اهو به مان ٻڌايانء ٿو چاچا اهو به ٻڌايانء ٿو. پهريون هي وٺ ٻه ڪيلا کا. وٺ وٺ وٺ. اچان پيو رستي سان. خيال پيو. اڙي هي پٿئي ناظم هيڏي وقت کان پوء چاچي جي گهر ٿو وڃين سو به اچين خالي. هان. ان جي ڪري مان سوچيو ته ٻه ڪيلا تو ڏي وٺي اچان. هاڻي سائين تون پڇندين ته ٻه ڪيلا ڇو؟ اهو به ٻڌايانء. اهو به ٻڌايانء ٿو ته ٻه ڪيلا ان جي ڪري جو هڪڙو ڪيلو وٺي اچان ها ته کائڻ کان پوء ڪرئي ها قبض. ڇا؟ قبض! هو اهو. ۽ جي اڃا وڌيڪ ڪيلا وٺي اچان ها ته کائڻ کان پوء ڪرني ها دست. ڇا؟ تنهن جي ڪري مان سوچيو. اڙي پهريون اهو بڪ لوسي ته هن کي هتي وٺي ڇا جي لاء آيو آهين؟ هتي؟ ها. جاء ڏيکارڻ. ڇا؟ ها اهو به ٻڌايانء ٿو. صبح مردان سان سائين سيٺ. سيٺ نه سورٺ سورٺ. ۽ انرجي به سمجهو ته انرجي به. انرجي ٿوري گهٽ آهي. هن اسپرٽ ۾ ها خير آ انرجي به ها. اهو به ٻڌايان ٿو. صبح مردان جو سائين سورٺ فرمان سڙڪندو اچي منهنجي در تي پهتو. ڇا تي پهتو؟ در تي. ها هن جي سامهون ٿو اچي وڃي پتي. ها هينئر ٿورو سائيڊ تي هليو وڃي. اهو به ٻڌايان ٿو. اهو به ٻڌايان ٿو. سائين صبح مردان علي الفجر جو اصل سيٺ سوٽ فرمان منهنجي در تي سهڪندو اچي پهتو. ڪاٿي پهتو؟ در تي. پوئتي در تي. مان کي چيائين سوٽ وارو ڪر مان پريشان آهيان مون کي جڳهه کپائي ڏي. ڇا کپائي ڏي؟ جڳهه. مان چيومانس چاچا، مان چيومانس سوٽ اها ڪهڙي وڏي ڳالهه آهي اڄ ئي ٿا تين وار ڪيون اڄ ئي. ان اڄ ئي ٿا تين وار ڪيون سو ان ئي. اهو خيال ڪري پنهنجي محبوب دوست قيصر پراڻي کي. هاڻي هڪڙو دفعو ٻيهر ڪيان. ها. اهو به ٻڌائي ٿو چاچا. صبح مردان جو علي الفجر سوٽ فرمان. سامان سهڪندو اچي سائين منهنجي در تي پهتو. ڪاٿي پهتو؟ تنهنجي در تي. او منهنجي در تي. سائين مون کي چئي سوٽ مان صفا پريشان لڳو پيو آهيان، غمگين لڳو پيو آهيان، وارو ڪر مون کي جڳهه کپرائي ڏي. ڇا کپرائي ڏي؟ جڳهه. چاچا پوء ته مان چيومانس سوٽ تون گهٻرائي نه، اڄ ئي ٿا ديوان ڪيون اها جڳهه اڄ ئي، ڪو مسئلو ئي ڪونهي. ته ان ئي خيال سان مان پنهنجي هن دوست، پياري محبوب دوست قيصر قرانيء کي وٺي هتي حاضر ٿيو آهيان. ٻيو مڙئي اهو ئي ابي اهي حال احوال ابي کي چوان. اهو حال ابي کي چوان. اهي حال احوال ابي کي چوان. ٻيو ٻڌاء چاچا خوش باش چڱو ڀلو تات ڪوڙو ٻار ٻچا ڍوڍ ٻوڙ پاڙو ٻني ٻارو صفا ٽاٽا ئي مزي ۾ شانتيون جوڙ متار قرار هيڏو وڏو سنگ ساز ٻيو مڙئي خير آ. اڙي اٿ ڪير اٿ. زبان منهنجي جڳهه جو نالو به کنيو اٿئي. اهڙي ڪمو کاء جهڙي مل ڪئي هي ماڻهن سان. بيهه ته سهي، بيهه ته هڪڙو. چاچا هڪڙي ڳالهه ته ٻڌ. ڪي ننڍڙي هوندي کان وٺي اسان کي ڊيڄارين ٿا ته هيء ڪري ته پوء اهڙي ڪندوسانء جهڙي ٻرڙي ڪئي ٻارن سان. اڄ مون کي تون اهو ٻڌاء ته آخر ٻرڙي ٻارن سان ڪيو ڇا هو؟ اهو ڪيو هئائين ته اهو ڪيو هئائين ته جيڪو مان توکان ڪيو اسڪول ۾. ڪاوڙ نه چاچا ڪاوڙ نه قرآن سان ڪاوڙ حرام آ. مون کي ٻڌاء سڀاڻي ڊرامو آهي آرٽ ڪائونسل ۾ 10 مارچ تي ۽ نافرمان جيڪو ڊائريڪٽر رائيٽر علي روشن شيخ صاحب آهي ۽ ان تمام خوبصورت هي ڏسي رهيا آهيو اداڪار هن ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن ۽ ضرور ضرور اچجو سڀاڻي 8 بجي آرٽ ڪائونسل آف پاڪستان سوري صدر لاڙڪاڻو نافرمان ڊرامو هي اسان جي ايڪٽر اچو توهان کي سين ڏيکاريون ڪا ريهرسل جي. منهنجو خيال آ هڪ دفعو ها هن کي. ٺهي ٿا پئو. اڙي نڪر گهر کان ٻاهر ٺهي ٿا پئو لائق بند جڳهه. چاچا ڪس ڌڪا ڪري ڏي مهمان جي سامهون چئي ته رکو. اڙي نڪر ته ڌڪائي نه تو واري مهمان کي به هتي ڌڪ. ڌڪ نه چاچا ڌڪ نه چاچا چاچا قرآن سان ڀلي ها نه ڪر منهنجو خيال آ هڪ دفعو ها ڪر ٺهي ٿا پئو. نه هتان هتان بيهو ٿا هتان هڪ لڳندي آهي. هو بيٺا هتان هيڏي بيٺا. اڇا بيهو ٿا. بيهو ٿا ناظم نه ويندا آهي. ٺيڪ آ بيهو هتان پوء هتي اچي هتي بيهه بابا. کپائڻي آ، کپائڻي آ. پوء هيڏي پيس پيس ٺاهي ايندي. پوء هتان اچي هي بيهن. مان هليو ايندس. ٺيڪ آ. نه ويندا آهيو ڇا ڪندين؟ ها. هلو مان کپائڻي جڳهه. بيهو ٿا ناظم. هي نه ويندا، نه ويندا هي ڇا ڪندين؟ ها؟ ڇا ڪندس؟ ها ڇا ڪندين؟ ڀاڄائي، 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 ترس تڪڙ نه، تڪڙ نه. جهڙو جهڙو آهي ته اسان جو وڏو نه. اي اسان کي ڀلي پادر هڻي، لٺيون هڻي، پر هن جي سامهون ناهي اچڻو. عقل توهان اندر هلو، مان سمجهايانس ٿو. سمجهائيس ادا ناظم، سمجهائيس ته جڳهه کپائڻ ڏي. سمجهائيس ادا ناظم، مان چوين ٿي هن پوڙهي کي سمجهائيس ته جڳهه کپائڻ ڏي، ڪو سکيو ٽڪر کائون. ڪيسين تائين هن جي پينشن جي پئسن مان گذارو هلندو؟ ها، جڳهه کپندي. ها، جڳهه کپندي، ڪوئي ٽڪڙو کپندي، ها. جڳهه کپندي. ها، جڳهه کپندي ته مان بزنس ڪندس. پوء هل جو ٿورو رکيو هجي پاس ۾. ها، ها. ها. هلو، پوء لاسٽ. نه، نه، پورو ڪندي، جملو پورو. هي پورو ڪندي، مان اڳ ۾ ها، ڪندس. ها، ٺيڪ آهي. جڳهه کپندي ته فرمان کي بزنس ۾ سيڙپ ڪندو، ڪجهه ڪمائيندو. ها، هليو. فرمان بزنس ڪيو. جڳهه ڏٺو. هلو ڪجهه ڪرڻو هجي ها نه ته ائين هٿ هٿ ۾ رکي ويٺو ڪونه هجي ها. پئسا هوندا ته ڪجهه ڪندو نه، سکڻن هٿن تي ڇا ڪندو؟ تون ڪجهه هن کي ڪجهه ڪرڻ ڏي ته ڪجهه ڪري. نه نه مان ته ڳالهايان ٿو، توهان ڇا لاء ڳالهايو ٿا؟ هڪڙي قسم جو رهائي ٿو. ها، ها، رهايان ٿو. تڪيه ڪلام. مان هن ڌيان ڪيو هجي ها. بلڪل ٺيڪ آهي، مان ٻيهر ڏنو. فرمان بزنس ڪيو، جڳ ڏٺو. الا ڪجهه ڪرڻو هجي ها ته ائين هٿ هٿ تي رکي ويٺو ڪونه هجي ها هڪڙي قسم جو. پئسا هوندا ته ڪجهه ڪندو نه، سکڻن هٿن تي ڇا ڪندو؟ الا تون ڪجهه ڪرڻ ڇڏيس ته کڻي نه نڀاڳو. ها، سڄو جهالو ڪمري ۾ ائين واڙيون ويٺي آهيس جيئن کنڀ ۾ ڪبوتر. ناڪامي ٿيندي آهي تنهنجي ڪري، ناڪامي. عظيمه. هلو جي جڳهه کپي نه ته هي ٻئي زال مڙس پئسن کي ڏهارائي چار ڪندا. جڳهه ڪونه کپندي. ڇا؟ جڳهه نه کپندي نه؟ نه. ٺيڪ آهي پوء، ٺيڪ آهي، مان چوان ٿي وٺي ڏي مون کي پٽ کان طلاق. ها، هل، ها، ڇا؟ ڀاڄائي، طلاق؟ ها، طلاق. جنهن گهر ۾ نه ماڻهو ڍنگ جو کائي سگهي، نه ڍنگ جو پي سگهي، نه ڍنگ سان ويهي سگهي، ان گهر ۾ رهڻ مان چوان ٿي ڪهڙو فائدو؟ بس هاڻي مون کي طلاق کپي، طلاق. هلي ويندي. چئي اهو هلي ويندي. طلاق چوي ٿي هلي وڃ. ها. بس هاڻي مون کي طلاق کپي، طلاق. نه نه، طلاق ٺيڪ نه آهي. منهنجو مقصد آهي قرآن سان. ها، ٻڌي ٿو. منهنجو ڀاڄي، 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 هي ٻئي نه پٽ هل. ها، اچ تو هليا. هن ڀاڄي ڀاڄي ڪري هن کي چوان. هل. هي ٻئي هلي ويا ڪندا هي ڪري هي ڀاڄي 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 هي ٻئي پٽ هل. مون کي پٽ کان طلاق وٺي ڏي. هل. بي. هاڻي آخري. ها. آخري جيڪو آهي جيڪو چوندا وڃو ٿا. هاڻ تون جملو ڏي، طلاق وٺي ڏي. ڀاڄي ها. طلاق؟ ها، طلاق. جنهن گهر ۾ ماڻهو نه ڍنگ جو رهي سگهي، نه ڍنگ جو کائي سگهي، نه ڍنگ جو پائي سگهي، ان ۾ رهڻ جو فائدو ڪهڙو؟ مان چوان ٿي بس هاڻي مون کي طلاق کپي، بس طلاق. ڀاڄائي، او ڀاڄائي، ڀاڄائي. هل. هاڻي چئو. يار ناظم، منهنجو خيال آهي طلاق سٺي ڳالهه نه آهي قرآن سان. ائين ٿو ڪري معنيٰ هاڻي هيڏي ايندي. ائين نه ڪرڻو ته هي پوء نڪري آهي نه. اهو ئي ٿو ڪري ته معنيٰ مان هيڏي وڃڻو آهي. يار ناظم، توهان هيڏي بيهو ته مان ته مان بيٺو ٿي آهيان. يار ناظم، منهنجي خيال ۾ طلاق سٺي ڳالهه آهي اڃا به. پوء ڏس، پوء هيڏي وڃ. هيئن ئي ڪر نه ته مان وڃڻو آهيان. وڃڻو آهيان. ائين ڇا ٿو ڪري؟ بس اوڪي اوڪي. هل. يار ناظم، ٽيمپو ٽيمپو. ٽيمپو اهو رک نه سائين صاحب. هل. يار ناظم، منهنجو خيال آهي ته طلاق سٺي ڳالهه نه آهي قرآن سان. منهنجو خيال آهي هڪ دفعو ها ڪري ۽ ٺهي ٿا پئون. هيڏي آ، هيڏي آ. واقعي تنهنجي ڳالهه صحيح آهي، طلاق سٺي نه آهي، پر هڪڙو منٽ بيهه، هڪڙو منٽ. لڳي ٿو ته ڀاڄائيءَ واري طلاق جي ڌمڪيءَ چاچي جا بسڪوٽ ئي ڦوڙي ڇڏيا. هلي آ، هلي آ، جڳهه خالي آهي. هيڏو به ڪمرو اٿئي، هيڏو به. هي ورانڊو آهي. آئون. اري هيڏي ناظم. جي چاچا. توکي جو چيون ته جڳهه ناهي کپائڻي. ۽ بيهه. چئو. جي چاچا. اري توکي نه چيم ته جڳهه ناهي کپائڻي. اي چاچا، ضد ڇڏي، ضد ڇڏي، نه ته پٽ جو گهر تباهه ٿي ويندئي. مان ته چوان ٿو گهر کپائي پٽ جو گهر بچائي. هل. اري هي گهر کان فرمان ائين چڱو آهي. ها چئو. هل هل هل.